در مشورت وسیع نزد رئیس نوحیه درواز که با حضور سخنگوی نماینده حکومت جمهوری تاجیکستان وزیر صنعت و تکنولوژی معاصر شرali کبیر برگزار گردید، مسئله وضع رشد اجتماعی و اقتصادی ناحیه درواز در سال 2020 و وظیفه‌ها برای سال 2021 مورد بررسی قرار گرفت. ابتدا حکیم دولتزاد جانشین یکم رئیس ناحیه با شرح توضیح نتیجه‌های رشد اجتماعی اقتصادی ناحیه در سال سپری شده و وظیفه‌ها در سال 2021 معروضه کرد. سال کهن اظهار داشت جانشین یکم رئیس برای اجرای 4 هدف استراتژی مملکت که با تامین رشد استوار اقتصادیات، پیشگیری خوف‌های احتمالی وابسته به تاثیر عامل‌های بیرونه، بلند برداشتن سطح نیکوحوالی مردم، تأسیس کارگاه‌های نوی صنعتی، استفاده ثمرناک اقتدارهای موجوده، تأسیس جای‌های نوی کاری، رشد باثبات صاحبکاری بخصوص در سمت استحصال محصولات واردات عوض کننده و به صادرات نگرانیده شده، رشد ساحه کشاورزی، کمونیکاسیونی، خدمت‌رسانی‌های کمونالی، هنرهای مردمی، مستحکم نمودن زمینه مادی و تکنیکی، ساحه اجتماعیات، سیاحی، وسعت بخشی، کارهای آبادانی و سازندگی که بر طبق نقشه چاره‌بینی‌ها بخشیده به جشن مقدس 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان راه اندازی گردیده است. تدبیرهای عمیق و عملی اندیشیده شده همچون سمت افضلیتناک پیشبرد فعالیت دانسته شده‌اند. در مورد اجرایش بودجه ناحیه با در نظر داشت انداز اجتماعی غیر بودجتی از روی 10 نمود 138.5% تامین گردیده. به بودجه 12,676,141 سامانی وارد شد که نسبت سال 2019 3,524,808 سامانی زیاد می باشد. قسم خراجات بودجه 100.4% و اجرایش نقشه اندازها 102.4% تامین گردیده است. از توجه خاص و ارزشمند راهبریت عالی مملکت و ولایت، حجم واردات سرمایه‌گذاری خارجی در سمت تامین نمودن پیشرفت اقتصادیات و تحکیم همکاری‌های سودمند با شریکان رشد سال از سال افزون گشته برای رشد معارف، تندرستی، نقلیات، همچنین بنیاد کوپرگ‌ها و آبیاری بیشتر از 33.3 میلیون سامانی خرج گردیده است. بر طبق برنامه رشد اجتماعی و اقتصادی ناحیه برای سال‌های 2020-2025 بیشتر از 106 لایحه با مبلغ 405.3 میلیون سامانی پیش بینی شده تا به امروز 16 لایحه به مبلغ 11.7 میلیون سامانی اجرا گردیده. از روی 15 لایحه کارهای ساختمانی با مبلغ 58.2 میلیون سامانی با صورت ادامه دارند. با اقدام نیک صاحبکاران موفق وطنی سال انجام یافته در حدود 2 دهات ناحیه 7 کارخانه معاصر صنعتی با تکنولوژی نوین تامین شده مورد استفاده قرار داده شده‌اند که با فعالیت استحصالی ثمره بخش 33.0% حجم استحصال محصولات صنعتی ولایت مختار کوهستانی بدخشان را تشکیل می‌دهند. کارهای سازندگی و بنیادکاری در دوره آمادگی به جشن نشاط و کمالات 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان با صورت ادامه داشته. از 96 انشاءات تعییناتشان گوناگونی به نقشه گرفته شده تا به امروز 68 انشاءات ساخته به استفاده داده شدند. همچنین کارکرد طلای پاشخورده بر طبق دستور پیشوای معظم ملت به راه مانده شده. ساختمان بینای علاوگی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 29 در دهه کمچک دهات صغردشت تامین گشته است. ساختمان بینای نوی تعلیمی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 2 در دهه صغردشت کارهای بنیادی در کان انگشت رونو ادامه داشته تا جشن مقدس 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان با استفاده داده می شوند. انجام بخش نماینده حکومت جمهوری تاجیکستان وزیر صنعت و تکنولوژی معاصر شرali کبیر از دستاوردهای ناحیه اظهار قناعتمندی نموده به خاطر فردای نیک و باقرار از مسائل مربوط و صنعت کنونی در زمینه وجودیت ذخیره‌های عظیم موجوده سخن گفته. همزمان از وضع کنونی معارف، تندرستی، جوانان و ورزش، کار با زنان و عائله، سیاحی و هنرهای مردمی، حفظ حقوق یادآور شده. اظهار داشت که وظیفه مهمترین ما و شما ساکنان مقیمی و فرمانروایان مقامات اجرایی حاکمیت دولتی درواز عبارت از آن است که امروز فرد هم بهر روزگار آسوده و ثبات سیاسی، وحدت ملی و حل مشکلات و مانعه‌های جامعه چون فرزندان لایق دیار و کشور خدمت نماییم. در حضور معاون رئیس ولایت ایمشازاده انور ایمشا فعالیت سالانه نمایندگی سربانک‌های جمهوری در ولایت مختار کوهستان بدخشان و تشکیلات‌های خرد قرضدهی مورد تحلیل و بررسی قرار داده شد.
имашозода Анвар Имашов фаъолияти низоми бонкиро дар соли сипаришуда қаноатбахш арзёбӣ намуда қайд дошт ки бо вуҷуди панҷшавии бемории сирати нави COVID-19 бонкҳои ҳудуди вилоят тавонистанд ба муфлисшавӣ роҳ надиҳанд. Сардори шуъбаи бонки миллии минтақавии шаҳри Хоруғ Зайнулараб Қозӣ Давлатзода вобаста ба фаъолияти бонкҳо ва ташкилотҳои хурди қарздеҳии ҳудуди вилоят маълумот мансур намуда қайд дошт ки новобаста аз мушкилоти бемории COVID-19 соли гузашта мавриди истифода қарор додани се бинои бонки давлатии амонатгузории ҷумҳурии Тоҷикистон Амонатбонк дар ҳудуди вилоятро аз дастовардҳои назарраси фаъолияти ин бонки давлатӣ арзёбӣ намуд. Қайд дошт ки дар баробари бонкҳои амаликунанда инчунин дар қаламрави вилоят саридораи ташкилоти қарзии рушди Кӯҳистон, фонди қарздеҳии Мадина ва ташкилоти хурди қарздеҳии Мадина ва ҳамкорон фаъолият карда истодаанд. Аз он изҳори нигаронӣ шуд ки дар низоми бонкдории вилоят 35 банкомат ба қайд гирифта шудааст ки аз ин миқдор 23 тои онҳо хизматрасониро ба беш аз 230 000 нафар анҷом дода истоданд ки ин нокифоя мебошад. ҳамчунин терминалҳои электронӣ дар баъзе аз нуқтаҳои калонтарини савдо фаъолият намуда боиси 10% коҳишёбии гардиши пулҳои фарсуда мебошад. дар рафти ҷаласа бобати фаъолияти сохторҳои бонкӣ маълумот оид ба қарзҳои додашуда, бақияи қарзҳо ва пешниҳоди қарзҳои бонкӣ барои рушди соҳаи кишоварзӣ ва дигар бахшҳои иҷтимоӣ дар шакли мукаммали электронӣ пешкаши иштирокдорони ҷаласа гардонида шуд. муовини раиси вилояти Машозода Анвар Имашо аз он изҳори нигаронӣ намуд ки сари вақт таъмин намудани банкоматҳо бо пули нақд мушкилии асосии соҳаи бонкдорӣ ба ҳисоб рафта аз масъулини бонкҳои фаъол даъват карда шуд ки баҳри бартарафсозии ин мушкилот чораҳои зарурӣ роҳандозӣ намоянд. ҳамчунин супориш дода шуд ки дар низоми бонкӣ бояд ҳамаи воҳидҳои корӣ дар асоси озмун бо мақсади таъмини аҳолӣ бо ҷойи кор пурра карда шаванд.